من اشترى تذاكر مباريات المنتخب الوطني الثلاثة في كأس أمم إفريقيا؟ دخلوا انصار المنتخب الوطني باش يشريوا التذاكر، قال لك التذاكر كلها نفذت وبيعت. تذاكر مباريات اخرى موجوده، مباريات قوية اخرى في الدور الاول موجوده، لكن تذاكر المنتخب الجزائري كلها بيعت ولا تستطيع ان تشتري في 48 ساعة. اي تذكره في ظرف 48 ساعة ميتو. Ah, tout est possible. من اشتراها؟ هل اشتراها الجزائريون؟ هل اشتراها المغاربة؟ يقدروا يشراوها المغاربة باش يعاودوا لها في سوق سوداء، يعرفوا باللي انا نقول لك شكون. احنا les Algériens surtout هادو اللي عايشين في المهجر راح يكونوا بقوة في كاس افريقيا. وممكن يكونوا. اصلا شغل كيما نقولوا احنا بالعامية حجه وفرجه، كاس افريقيا وسياحه. وهنا الاشكال في فترة راح تكون فيه لاصقه مع نهاية السنة الميلاديه، يعني راح يكونوا بقوه. اليوم ممكن شراوهم باش يبيعوهم marché noir، ممكن شراوهم السلطات المغربيه، ممكن ما تعرف باش يخلصوا les tickets في 48 heures، alors que كاين les tickets الاخرين والناس راهي والمباريات ثلاثه. والناس راهي تهدر تقول لك احنا حبينا نشريو وما لقيناش. من اشترى التذاكر؟ المشكل عجيب امر التذاكر. المشكل الكبير وين راه؟ نعم. التذاكر ولا ما كاش تذاكر نروحوا، والاشكال وين راه؟ الشعب يروح ومن بعد كي نوصلوا. الشعب مازال ما بداش يتحضر للسفر، التذاكر خلاص. عليه كي نوصلوا لتم. خلاص نشريو التذاكر بداية من دور ثمن نهائي. هي كاين حاجه، هذه التذاكر يلحقوا الفيدرالية الجزائرية هي اللي تبيعهم خارج وداخل الوطن ديالو. كان الجزائر الاخرين اللي عايشين في الخارج. la fédération. لا لا. كاين comité d'organisation، c'est elle qui s'en اسمح لي اسمح لي اسمح لي، في لا لا في الاشكال. لكن ماشي تقول لازم la fédération تبيع، on induit les gens à l'erreur. لا لا لا، اسمح لي، واش حبيت نمعني لك. لكن ربما تكون لها كوطه من التذاكر توزعها على الانصار. déjà la CAF، ال quota تاع l'Algérie تبعتها الفيدرالية الجزائريه، parce que عندك اشكال اك رايح المغرب، عندك اشكال مع كما يقول لك مع الانصار ديالنا، لو كان ما يلقاوش تذاكر تولي هضره واحدة اخرى. انا نهضر لك باللي les trois matchs تاع les stades اللي يلعبوا في الرباط، les Algériens عندك نص تاع les tickets مع الفرق اللي تلعب يكونوا destinés l'Algérie. l'Algérie تمد لها الكوطه ديالها la CAF وحدها، ولا ما تصيبش ticket، معناتها ما شراوهاش les Algériens خارج وداخل الوطن، هنا كاين مشكل. نعم ميدو، الكاف أرادت أن تحذو حذو الفيفا، والكاف لا يمكن أبدا أن تكون مثل الفيفا. الفيفا تطرح التذاكر للبيع ويمكن لأي شخص أن يشتري هذه التذاكر. هذا ما حاولت الكاف أن.